እተን ናይ ሽግራት መሰረታዊ መግለጺ ብዙሕ ግዜ ናይ ምብስባስ ኢልና ንዛረበሉ መሰረታዊ መግለጺ ሓሙሽተ እየን ኢህአዴግን ብከቢድ ዝፈተኖ ጥዑይ ስነ ሓሳብ እንተሃልወውን እንድሕር ብብቕዓት ክትሕዞ ክትቃለሰሉ ዘይክኢልካ ኣብ ወረቐት ተጻሕፈ ነገር ኮይኑ ጥራሕ ይስተርፍ ስለዚ ቀስ በቀስ ኣብ ስነ ሓሳቡ ዘሎ እምነት ኣብ ፖለቲካዊ ብቕዓት ዘሎ እምነት ብሰፊሕ እናተሸርሸረ መጺ ሓደ ዓብይ ሽግር እዚ ኮይኑ ካልኣይ ከምዚ ዝበለ ምሽርሻር ምስ መጸ ኣብ ውሽጢ ትውድብን ሕብረተሰብን ሰፊሕ ጸረ ዲሞክራሲ እናገፍሐ መጺ ገፊሕ ናይ ጸረ ዲሞክራሲ ሽግራት እውን ውሽጢ እናተፈጥሩ መጺኦም ስለዚ ውድብ ናይ ክትዕ ናይ ሓሳብ ናይ ሚት ውድብ ምዃኑ ኢህወደግ እናቋረጸ መጺ ኣብ ውሽጢ ገፋሕቲ ጸረ ዲሞክራሲ ተግባራት እናሰፍሑ መጺኦም ሳልሳይ ምስዚ ዛመድ ገፊሕ ጸረ ዲሞክራሲ ውሽጢ ውድብ ውሽጢ መንግስቲ እናተፈጥረ እንትኸይዱ ንሰፊሕ ግዕዚናን ብልሹ ኣሰራርሓን ኢኻ ትቃላዕ ስለዚ ውሽጢ ኢህወደግ ገፊሕ ናይ ግዕዚናን ብልሹ ኣሰራርሓን ሕማቕ እናተፈጥረ መጺ እዚ እውን ነቲ ውድብ ዓብይ ፈታኒኡ ኮይኑ ራብዓይ ዘን ሰለስተ ተኣሳሰረ ሕማቓት ትመሪሕነት ናብ ከም ዘለ ሕማቕ እናኣተዎ ምስ ከደ መድሓኒኡ ገይሩ ዝወሰዶ ነናብሄሩ ምሽጓጥ እዩ ስለዚ ሰፊሕ ናይ ትምክሕትን ናይ ጸቢብነትን ሓደጋ ውሽጢ ትውድብ እንደገና እናሰፍሐ መጺ ኣብ መጨረሻ ዘዝሓስከይ ሓላፍነት ውድባዊ ሓላፍነት መንግስታዊ ሓላፍነት ከምታ ቅድም ዝቐመጥናያ ንህዝቢ ምግልጋል ምዃን እናተረፈት ብውሕድ መንበሪኻ ምግባር እቲ ዝሓመቐ ከዓ መዋህለለ ሃፍቲ ክጥቀመሉ እናፈተነ መጺ ብዙሕ ግዜ ናይ ምብስባስ ሽግራት እንብለን እዚአን እየን እዚአን ኢህወደግ ክቃለሰን ብተወሰነ ምኩር ነዊሕ እንተየድከመን ከምኡ እናበለ ዝሓለፈ 3-4 ዓመት ካብ መሰረቱ ነዚ ሽግራት እዚ ምውፃእ ኣብይዎ ስለ ዝቐጸለ ናበይ ይኸይዱ ጉዕዞ ልምዓት ናይቲ ሃገር ጉዕዞ ናይ ዕቤትን ስግግርን ናይቲ ሃገር እናተዳኸመ ሕቶታት መናእሰይ ፈጠራ ስራሕ ብሰፊሑ እናመፀ ግን ዝምልስ የለ ልዕልነት ሕጊ ሰላም እናተዘርገ ህዝባውነት ህዝባዊ ክብርታት እናተሸርሸረ ጠለባት ሰናይ ምሕዳር ብሰፊሑ ካብ ህዝቢ እናተላዕሉ ግን ዝምልስ የለ ዓመጻት ዘይምርጋእ ብሰፊሕ እናተጠናኸረ ናይ 2008 ናይ 2009 ኣብ ኦሮሚያ ኣብ ኣምሓራ ዝነበረ ዓበይቲ ዓመጻት ተመሊስና እንድሕሪት ክንሪኦ ንኽእል ኢና እዚ እናኾነ መጺኡ ስለዚ እቲ ረግረግ እናጠንከረ መጺ በዚ ምክንያት ኢህወደግ ብክልተ መማረጺ ተቐርቂሩ ወይ ቀልጢፉ ተሃዲሱ ካብዛ ከምዚኣ ዝበለት ኩነታት ክወፅእ ወይ ከዓ እታ ረግረግ ጠቕሊላ ሒዛቶ ከም ውድብ ዘይሰርሕ ውድብ ምዃን እዚ 2009 2010 ዓመተ ምህረታት ከምዚ ዝበለ ንጹር ነገር ንኢህወደግ ጠሊብዎ ስለዚ ተሃድሶ ክጅምር ግድን ነይሩ ተሃድሶ ጀሚሩ ኢህወደግ ዝኸይድ ተሃድሶ ናብ ዝርዝር ነገረይ ንኸይድን ቀዲሙ ተሃደሰ ህወሓት እዩ ህወሓት ኣብ ውሽጡ ዝነበረን ህዝቢ ትግራይ እታ ውድበይ ህወሓት ተኣያ ትኸውን ዘላ ኢሉ ደጋጊሙ ዝጥይቕን ዝሓትትን ስለ ዝነበረ ሽግረይ ክትፈትሑ ይትኽእሉን ዘለኹም እቲ ናይ ትማሊ ውድብ ድዩ ወይስ ተቐይሩ እዩ ይጥይቕ ስለ ዝነበረ ደው ኢሉ እቲ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ ርእቶ ሓሳብ ሰሚዑ ኣብ ውሽጡን ዝተፈላለዩ ሽግራት ስለ ዝነበርዎ ሃገራዊ ከባቢያዊ ኩነታት ንዕር ይልወጥ ከም ዘሎ ይርኢ ስለ ዝነበረ ህወሓት ቀልጢፉ ክህደስ ከም ዘለዎ ብቁርጽ ወሲኑ ክሳብ ዝህደስ ህወሓት ልክዕ ኣብ ኢህወደግ ኢልና ዘቐመጥናያ መሰረታዊ ሽግራት ኣብ ውሽጢ ህወሓት እውን ዝነበሩ እዮም ህወሓት ዝተፈለየ ኣይነበረን ክሳብ ብቁርጽ ተሃዲሱ ዝወፅእ ማለት እቲ ፍልልይ ዝመፀ 2010 መጀመርያ ህወሓት ከፍ ኢሉ
نايز بتقرأي مسواتن حضرن كتقلم يبلين وش تأستخيل ودو كينه نايز بزيك مرة حلا نايز بالوسانة والسينو نعم عمي أتحدث آتي بلمود زناي 34 حمشتن تحدثوا تبهيلو دقهم كمون نشتقهم كمون سمعهم بقولش إيه تحدثوا تجيرو واحد حماقو بمسارته صراريقو دبريو التحساسبة لعلنت لمعتا وديمقراسي أو وشت تودب الرقاقيسو وصيو ناي حزب تግራይ مسواتي كحس زخل مليسو تودب حزب تግራይ حيزو خقالسو زخل عقمي الرأي بفلاي امنت فطير وصيو تشن 11 مسكرم كا غباء يكايدو اذا تحدثو بغباء زازيمو بزحات حدشت مهورات وينت مهورات او وشت حقيفو تطنخيرو زوصل لخناتات تفطيرو مالتي كالوت ودبات اتغمبار كالوت ودبات احاديق واحد كاب زكايدو تحدثون قدميون يهودك بعلو بجمامرو زنبرن منقسقاس او واحد تخايده تحدثو املاء تغمبار ككايد بتراحي واحد كم صبو ابنتن تمكرن توسيدو هوحاتون هاغراو حلافነት ስለዘለዎ እቲ ሃገር ንምድሓን ኢህአዴግ ምድሓን ዓብይ ማራጽ ስለዝኾነ ቀልጥፊ ኢህአዴግን ክድሕን ዘካየዶ ቃልሱን ተመክሮታት ተقريቡ ኣብ ውሽጢ ኢህወደጉን ህወሓት ዘካየዶ ቃልስን ተሐድሶን ተናኢዱ ከም ጌርና ክንከይድልና ዝብል ውሳነታት ተወሲኑ ተሽን 10 ተሕሳስ ናይ 17 መዓልቲ ዝኾን ገምጋም ተካይዱ سراح فتصامي إهاديك أو ودبات سفينا مصراي سراحات تخيدو تحدث خكايدا وسينو تسنابيتو دحري إهاديك زوسنو ناي مهداس من قصاص جن اتن ودبات بتوسنه درجه دهدين زبحال نايدو دخون فتاتي نمبر نعون حويسكا اتن كالوت ودباتون نتحدثو اي كايدون نتحدثو نمكياد زخل الرأي قرصنينت زحازا ودبات سلازي نبره سنستحدثو يتخايدن دحار بعلي زفلطنايون استفلطن بعلومون زغلصون جن تحدثو زي مكياد طرح انت يكونه نسلطان مسارات زغبره صنحه مغججال مربب ناتفطره صنيحو وشتي خبكع صنحه ناي سلطان هرفانن صامئن نمرواي ناي زغبر مغججالن مربباتن ازيون بعمص ناتحجز صنحه كابدغون تمخررت حيلتات نزي دليتن ربحان مرغاص دليت زلوم حيلتات انت اساسيروم امچرشا يودق تحدثو خغمغم صنح مريحنتوني اخلني له خغلس يفتن سلازنبره حدش مريحنت كمرص كفب زولل اوان ناي مچرشا ناي احاديق ناي تحدثو منقساس بزي تحدث حيلي وكيل نايت مبسواس بزخونه حيلي هاديك تجويو حدش غجل اورامارا زبحال ناب سلطان مصي واحد قدميلو نز خمزه لمنقسقاس تمساسال منقدي انوعلو نبشغرنا حماق سلازنبره تفلي ترايت تصاوتن تحارقن زودب كدحن سفيح قال سون تجبره نجر جن تنودبات كي تحدثا مجرشون بزي تحدثن وكيل مبساس خونه بجلن نفس سلطان وصي تحدثو برعينو سلازي حزي تفطيرون زنه حدش لوطي حدغان كنتاتن حنتقول في مبكس زياي حنتقول في دحرا بايتا زياي مالتي نجر جن إذا خبابيو على ما خنتات اتن تطقام طرح حيز يكون المصيو كبرت فتراتاتون حيز مصي زبل تخلي خندريو ازغباناي خبرت فتراتات زي مشتي بركز والوالتاتات ابزي نا تفطرو زخد زبلنام
حيال نحن منقط والتاتنا تفترة يمتصل إذا حيال نحن نحزي بمسارته ربح خانة يمرق نحن نحيو بفلاي زوبانا قرن أفريقيا بزن نحن نحزي نمقتاو جقوروا بركز ولا مخنياتات اللوا حدا جغرافيكالي نبزح نقرات ما مأخليت سلازخونت بفلاي بزقيح بحري هندوك أنس عرج طمت كباب سلازخونة بتوم تنحنا حتى هجرات تدلّي خوابي خلاي قليل زي بحالو تصقاتاتون اللوا هفت الله بزي مغنياتون تدلّي سالساي بز حزبون قليل يكونن بزو حزبون زلوا كم نيتيبيان توصينا خص 100 مليون ناكالوتهم حويس كاون بزي مغنيات يتم عالم ربحاتها تخرج دل زل حيلي بسفحوا زدولي خباب النخولة إمتين سلازي نايتم عبيت والتاتات نحنح أبزوبانا بفلاي بقرن أفريقيا نحنا مندركب له بسفحوا نيدا تاونت زعدم كونتات حزت أنا خيرو زمتصلو وقتي نازلنا أزوم تنحنا حتى بحدقت أمريكا مستقتلتا قال أنون مش بوكيل لسرحة هجرات بتغالي جت تشاينا مع روسيا مع التركي قالوا تنزلوا خفال بغالي جتون بتناصل ببينمون الصروح هجرات بلاين أي بحر هندوك أنسون زيون جزفني علم ناي نقدي مسارح سلازخونه درجار وعمي تاوز خون ناي نقدي علم بزخاب زحلف سلازخونه كله بزخاب زي سفيري إذنه سلازين خوابنا بخمس ولا حيلتات والتاتات إيد نمقتاون ربحان من رجعت نايز جبر ربن مأخل كويني إذا خيل زلا بتيد مقتاو بمسارته بكل تسلسة مأخل يزجبر تقول في إيكونومي كاب جزينا بجزيك أيريو قد محزين مثالي أمريكان إثيوبيان عبي نجرز نبرن أخرارنا نمو قاينير حززيون تريفي خندو لين خيلن حز تجزأ نجر إيكونومي خوينو تم باي ماني ورسو إيكونومي كالتفكا عداقة تكنولوجي نايم كوتسار وددري كالاي نايكوت طباسن حساب ايديولوجي زبال بناي بعلها نمقناي نمصلاو ناي زغبر ربربي سالساي هايمانوتوني هايمانوت نمغفح ناي زغبر ربرب بزي علامه زي اب زوريانا خبيب زنه حيالي زبل ماخلا يزبل غغليون كيحيل من دخل اني يزبل جن اشتي زخونون حويسو بزخابينا حسيلي يزنه سلازي ግብጽን ኤርትራን ተመሳሳለ መንገዲ ግብጽ በትኩልና ንፈልጦ ድሌት ረብሓ ሩባ አባይ ንመጥቃም ሓደ ግዜ ምስተን ሕዝበላን ጥምረት ካሊ ግዜ በተናጸል ኤርትራ ኢሳያስን ጉጅሉን እንተኾነ ቅድመ ሕጂ ካብ ኢትዮጵያ ሓሲብ ወዝነበረ ድሌት ሃርጓፍን ጽግዕተኛ ድሌትን ስለዘይ ተማልአሉ ሕዝን ዝኔ ኩነታት ተጠቂሙ በተመሳሳለ ንኽጥቀም ናይ ዘሎ ድሌት ዝኸባቢ حيال ناي إدمت تاوكيني خيدا لمالتي سلازي بزي مخنيات حز قفح إذا تاونت إيجني مخنياتهم متكل حزو ربحوا مأخل غيرو لا علاونت مأخل غيرو كما رحزق المنقستن ودبن عبزي يبلو وقت سلازخوني هاقرناون تمعصو قحيلي معصو قحيلي معصو زيول الجزا متصاوت ناي زعبي ناي زنقاسو هاجرات ناي مخان حدقة أو إثيوبيا حجي قفحي سلازخونه نتهاجر عقمل لنا ززبل بملو جزيف بروجكت قريصو سفيح جنزب وافيرو حيل سبن تكنولوجي ونمديبو تأزاز حيلون كفتر كساب حزون تأزاز حيل خفتر فتينو له تأزاز حيل بزها جرزي أنا خير نخيد كم بفلاي تنعراب هاجرات ببيليونس قمة دولار مديبن سفيح غدا له خناتات مهلاو بقول سقمت الله مالتي زي بقتتا ندحنا تزب تقراي عبي فتناي
نتهاجر فتنايو نسبة تجري كأخبيد فتنايو سلازي انتن دمدم حدش حدقة فتنا زبلنايو كاوشت إبت زبلناي مقنيات تحدش لوت مسئلو فتنا مسئلو تحدقة مسئلو كابدقة بتحجز أقربناي مقنيات حدش لوتي قال أمزنا وريهم قن حستت أنا خيرهم زمتسو كوينا ملو سلازي كاوشتن كابدقن زتا أساسره أبز خابينا نوشتنان حدش تلوت أنا جر جزف زبالة حدقة فتنا إني هزب النجر كندمدم يقبأ قال يوم حزي حدقة أبي زلو إيو من عالبات قال يوم كفز ولا سبعتون ده حدقة زي سئل كيف تري زلو لهم تحسبوا زارو سبعة الله تحقق نزي زي ما نمسب دليون مهزون فتيرون كمتس زخيل قداي كونن تاي دا يحز خون زلو تاي قصيل خابزين دحر افتح لقيتي رأسنا خنسجر زيس ملعلو خوينو بدحريو تاي قصيلو اتي زقصل شجرات نابي خمرحنا زبل نجر سون حصر بينا نمبر عين سجر سلازم زي تشبط كناتات هاجر كناتات كلل فتنا تحدقا خمي كم زقصله بوسنات بزحي نتحدقا نتفتنا مجلس خون زخيل بزح نجرات اللوجن نزع خيبانا علامة حدا بربعة زخونا نجرات غيرنا خندري كميك أتصيل نزبل تايت حدقا زني حزي تحنتي هاديك الريسك أنا مكوات كيدي كتصيلو تبليا هاديك الريسك أنا مكوات كيدي كتصيلو تخليتي أحق منجستن حبر بهراوي فيدراليزمن سفحت متقعتات متسيوم تبليا تاسال سيتخا سئنات سلات لعلنا تحقن كبيدنا يكون مقلولاون نامت خيدو تبليا ترى بعيتي كابزي كل خا بحلفي نهزب تግራይ ዘነጻጸረ መጥቃዕቱን ተአሳሲሩ መጽዩ ዝብላ ኣብ ኣርባዕተ እንጌርና ሕጽር ቢልና ክንርኢ ካብዚ ወጻኢ ብዙሕ መንገዲ ንግለጽ ይኽእል ግን እዚ መወገስን ሚት ተገርና ኣክሊ ብዝብሊ እታ ሓለይቲ ዝበልናያ ትኹነታት እንታይ ከም ዘሎ ትገልጽ ዝበልናያ ምፍራስ ሕገ መንግስትን ሕብረ ብሔራዊ ፌደራሊዝም ኣብ ዙርያ እዚ ሰፋሕቲ መጥቃዕታት እዩ ቀጽሉ ሓድሽ ናብ ስልጣን ዝመጸ ጉጅለ ፌደራሊዝም بقلسي أنا فرسني يمزلو جغرافيا فيدراليزم نمجباري تحسب سلسلة فيدراليزم نهيل كالكا دحري قنت ما نتكلم على زبال بتمتكل متفافي أخا سويلا بجغرافيا بقالات مسارة فيدراليزم كتصلوني تحسب كسب وشتخا بسرو حلمهم بسامين تمسرة إثيوبيا كتفرس الله أي بسرو بسامين تمسرة إثيوبيا كتفرس الله زل حلمي إذا الله بسرو ببزح نقراتون يمزال علوله سمين مالت إثيوبيا زي كاب أمحارة ناس من اللي كوعزو لدو نبأخل المعراب كيدو لحظة من قصاص بزيات مسألة إثيوبيا تقصلونه بالله يتريده سلازي إذا هداوينت بزمن قد زي تتأنا خير زخيزل نزي متأنا خيري خالي الرأيتاتون الله زبز حزبك جزء الله يتي خالي الرأيهم تزوحد حزبي بتزبز حزبي تجافلي أو تجزي خنبر الله بعلي زبز حزبي جزء زلله سلازي نزي سيستم زي زحجز حزب سرعتنا برلمان أو سرعات نقدميت بريزيدنشال خجبروا بصفي أمز حلبه أنا تمزي كم تقولنا نريو ناي بريزيدنشال وددر حدا بريزيدنت يودادر بزح حزب زلله دمس تهيبه تخالي فتوى تجافلي أو تجزي ينبر مرات وني ولن مالتي زي يوتي خالي مسحقة منقستن فيدرال حبر بهروا فيدراليزم زني حدا كان متقعتن زقصل زلو زي إزوليت سالساي سنة سلام لعلنا تحقن قالوا لا يكون مني خالي فتر زول مكان شجرن مالتي سلام لا يزهجر فريسي كلنا خم نري أزلنا معلتي موت الله من بزبال الله معنا ونبرة الله دارجازين عايز هاجر معلته ونتفتي
ኣብ ታሪክ ዝሃገር ተራእይ ዘይፈልጥ ካብዛ ታሪክ ናይዚ ሃገር እዚኣ ወፂውን ብዓለም ደረጃ ልዕልን ሶርያ ምፍንቃል ተፈጥረሉ ሃገር ኮይኑ ዘየቋርጽ ጎንፂ ነንባዕልኻ ምጥፋእ ጥሕሰት ሰብኣዊ መሰል ብብሔራዊ መንነትካ እናተሃደንካ ዝቕተለሉ ባሳበሰሉ ዓዲ ኮይኑ ኣብ ውሽጢ ዓዲ ብዝደለኻዮ ምንቅስቓስ ሃፍቲ ምጥራይ ሕዚ ዳርጋ ይከኣልን ከጋ ተንቀሳቐስካ ዘጥራኻዮ ሃፍቲ እውን ይጠፍእ ዘሎ ህውከትን ዕግርግርን ትኢሉ በዓሉ ጥራሕ ዝመፀት ኣይኮነስ ዳርጋ ብምፍጣር እዚ እናመሓደርካ ስልጣንካ ናይ ምንዋሕ ኣጠቓላሊ ዝማምያ እውን እዩ ዝኒሀ ትገሊዕ ዕግርግራት ስፖንሰር ይብስሉ ትቕኢሉ ተራ ነገር ዝመፀ ኣይኮነን ሶዚ ሓደ ክሊር ሰላም ኣብ ምንታይ ደረጃ ከም ዝወደቐ ክንሪኦ ንኽእል እዩ ትካላት ፀጥታ ድሕንነት ፍትሕን ዳርጋ ተፈራሪሶም እዮም ናይዚ ሃገር ናይ ድሕንነት ትካል ነዛ ዓዲ እዚኣ ብሰፊሑ ዝሰርሕ ዝነበረ ክሕሉ ለይትን ቀትርን ዝረባረብ ዝነበረ ሓይሊ ወንጀለኛ ተቆፂሩ እናተሃድነ ተኣሲሩ እዩ ተባሪሩ እዩ ገሊኡ ከዓ ከድስክል ተገይሩ እዩ እታ ራብዒቲ ኣብዛ ክፋል እዚኣ ናይ መጨረሻን ህወሓትን ህዝቢ ትግራይ ንምፍራስ ብሰፊሑ ዝቐፀለ ውዲት ዝብል ኢና ክንርኢ ህወሓት ህዝቢ ትግራይን ተሓደጋ ብጠቕላላ ንሪኦ ዘለና ነቲ ስርዓት ምፍራሲ ብጠቕላላ ነቲ ስርዓት ምፍራስ ዳ ይኹን እምበር ኣብዛ ስርዓት እዚኣ ምፍራስ ንምፍራስ እምብዝብል መን እዩ ክትፈርስ ዘይፈቅድ መን እዩ ትማል እውን ንኸይትፈርስ ንኽትህነፅ ሓድሽ ቃልሲ ገይሩ መስዋዕቲ ከፊሉ ዘምፃ መን እዩ ህዝቢ ትግራይ እዩ ስለዚ እቲ ስልቲ እቲ ስትራቴጂ ነቲ ስርዓት ምፍራስ እዩ እቲ ስልቲ ከዓ ንህዝቢ ትግራይ ምንብርካኽ እዩ ምንቲ እቲ ስትራቴጂ ክዕወት ህወሓትን ህዝቢ ትግራይን ርእሶም ብዘየቁንዕሉ መንገዲ ክስኮኑን ክዳኸሙን ኣለዎም ዝብል ስልቲ እዩ እዚ መንበርከኺ ንህዝቢ ትግራይ ዝተጠቕሙሉ ሓደ 4-5 ነገራት ኣለዋ ህዝቢ ትግራይ ዕሊኻ ንምንብርካኽ ክሕግዘአን ህወሓት ንምንብርካኽ ክሕግዘአን ዘብልዎን ሓንቲ ኣመራርሓ ህወሓት ምድኻምን ምብታንን እያ ሓንቲ ዓባይ ስልቲ እዚ ህዝቢ እዚ ዝውድብ እዚ ንምንብርካኽ ኣብ መሪሕነቱ ውሽጢ ነቓዕ ክፍጠር ኣለዎ ክፈል ኣለዎ እቲ መሪሕነት እዚ ሓደ ቦንዶጅ ኮይኑ ክቕፅል የብሉን ነንባዕሉ ክባላዕ ኣለዎ ትብል ኣብ ውሽጢ ነቓዕ ናይ ምፍጣር ካብዚኣ ሰጊራ እውን እቲ ውድብን እቲ ህዝብን እውን ነቓዕ ክፈጥሩ ክእል ኣለዎም እዚኣ እንድሕር ክንዕወት ክኢልና ኢና ምንብርካኽ ንኽእል ዝብል ስልቲ ተኸቲሎም ሰሪሖም እዮም ኣብዚ ከም ዘለ ስራሕ ኣብ መንጎ ስሩን ደገ ዘለኹም ናይ ማሕበር ናይ ዲያስፖራ ህዝብታት እውን እዚ ብጣዕሚ ዝርብሸኩም መስለኒ ምክንያቱም ኣብ ውሽጢ መሪሕነት ህወሓት ተኸፋፊሎም እዮም ተሓደ ናይ ተሓደ ይሰምዕን ተሓደ ክሰርሕ ይደሊ ተሓደ መዕንቀፊ እዩ ተሓደ ከምዚ በለ ተሓደ እዚ ዝብል ፈጠራ ዘመቻ ፀለመ ብጣዕሚ ገፊሕ እዩ በጣዕሚ ገፊሕ እዩ ብፍላይ ማሕበራዊ ሚድያ ካብኡ ከዓ ብዘይስሩዕ ኣብዚ ከም ዘለ ስራሕ እውን ስርሐ ኢሉ ተዋፈረ ገሊኡ ተላእኸ እዩ ኣካል ናይቲ ልኡኽ ናይቲ ባንዳኒ ገሊኡ ብውልቁ ሰፊሕ ፅላኣትን ዝኸሓነ ቅሬታን ዘለዎ ኣብ ህወሓት መራሕቲ ህወሓት እዩ ገሊኡ ከዓ በዚ ናይ ተሃድሶ ምንቅስቓስ ወፂኡ ግን ጉድለቱ እንተይወሰደ ተሃድሶ ምስ ጉድለቱ እውን ሃናፂ ኢሉ ዘይወሰደ ዘይተኣረመ ክፍሉ እውን ኣብዚ ብሰፊሕ ይዘምት ስለዚ ውሽጢ መሪሕነት ህወሓት ነቓዕ ከም ዘሎ ንምምሳል ዝግበር ርብርብ ብኩሉ መዳይ ኮለ ትኻ ውሽጥና ዘሎ ዝሓመቕ ክፋል ሓዊስካ ዝተገብረ ስራሕ እዩ ካሊእ ተኣህዳዊ ሓይሉ እውን ብዘይምቁራፅ ዝሰርሖ ነገር ኣሎ ነቲ ናይ ሓባር ድኽመት ተነይሩ እውን ተዝነበረ ድኽመት ናይ ሓባር ድኽመት ኩሉ ተጠያቂኡ ነቲ ዓወታት ናይ ህወሓትን ናይ ትግራይን ጎልቢቡ ኣብዚ ኩሉ ሽግር ሓጢኣት ህወሓት ዝበሃል ውድብ እዩ ኢሉ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ኣውጂ
ስለዚህ ውድብ እዚ ዘመራርሓ እዚ ወንጀለኛ ከም ዝኾነ ምናልባት ዝኣዋጅ እዚ ብደገን ዝሰምዐ ናይ ዲፕሎማሲ ማሕበረሰብ እውን ዝውድብ እዚ ከም ዝበለ ወንጀልን ሽግርን ዝፈጠረ ብዛ ዓዲ እዚኣ እየስሚዑ ካብ ሓሊፉ ከዓ ዕድል ክንዲ ዝረኸቦ ነዚ መሪሕነት ንመንበርካ ከኣስር ክቕፅዕ ካድረታቱ ኣባላት እውን ፈቲኑ ማለት እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ኣመራርሓ ክህልዎ ወያናይ ልሂቁ ክጠፍእ ብሓፈሻ ልሂቁ ክጠፍእ ክንብርከኽ ዓብዪ መረጋገፂ ገይሮም እዮም ሰሪሖም